السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں میرا ݙیہدے پیو پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، ہیں ٹائم میں آ ڳیا جہان پور۔ اے پھلݨ شریف کنوں تقریباً 3 توں 4 کلومیٹر دی دوری دے اتے ہے جہان پور۔ اتھاں ڈھیر ساریاں قوماں آباد ہن۔ مرکنڈ تھی ڳئے، ببر تھی ڳئے، بلوچ تھی ڳئے، ارائیں تھی ڳئے، کمبھار تھی ڳئے۔ اے ہک چھوٹا جیہا چوک ہے، بہت ہی خوبصورتی دا حامل چوک ہے۔ جیڑھا تساں ݙیہدے پئے جہان پور دا علاقہ ہے۔ شہر چھوٹا ہووے یا وݙا ہووے، شہر، قصبہ یا وسیب سوہݨا ہوندا رہندا ہے۔ اے جہان پور دا علاقہ ہے۔ اے پتہ کائنی، سمجھ میں کوئی ہک نہیں آندی جو بھئی اتھوں والے کولوں پچھیندے جو بھئی یار اے چیز مشہور کیوں ہے اتھاں تے۔ بعض اوقات گوگل جیڑھا اے چیزاں دا ہݨ نہیں ݙس سڳدا، گوگل وݙی سٹ مار تے ݙس سڳدے جو بھئی اے کیڑھا شہر ہے تے بقایا اے چیز تاں نہیں ݙس سڳدا جو مشہور کیوں ہے، کیڑھی وجہ کنوں۔ کجھ دوستیں کنوں پچھدے سے جو بھئی یار اے جہان پور میں پچھیم، بعض اوقات کئی وی علاقہ پچھو بھئی یار اے مشہور کیوں ہے، آہدن سئیں پتہ کائنی، بزرگیں کوں پتہ ہوسے۔ با ہوسے تاں بزرگیں کوں پتہ۔ آکھݨ دا مقصد اے ہے کہ جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو جہان پور دا علاقہ ہے، ڈھیر ساریاں قوماں آباد ہن، جیئں ہر علاقے دے وچ، ہر شہر دے وچ قوماں ہوندیاں رہندیاں ہن۔ اتھاں وی ڈھیر ساریاں قوماں آباد ہن۔ ہݨ کیڑھی کیڑھی دا ناں گھنوں، کیڑھی کیڑھی قوم دا ناں گھنوں، ہک ہک کر تے تاں نہیں سے ݙس سڳدے۔ اگر کوئی قوم دے وچ بعض اوقات ناں نہیں گھن سڳدا بندہ تاں ول لوک چڑ ویندن۔ اے ہک اندروں محلہ ہے، او ݙکھیندوں تہاکوں۔ اے سکول ہے وے۔ اندروں ہک محلہ ہے، وسیب ہے، ݙکھا گھنوں تہاکوں۔ اے جہان پور دا ٻہوں ہی خوبصورت محلہ ہے، ٻہوں ہی پیارا محلہ لڳدا پئے میکوں۔ جے تک ویندے رستہ ہے تہاکوں ݙکھا ݙیندوں۔ بقایا دوست اپݨی کمنٹ اچ رائے ݙیسو جو بھئی اے ولاگ تہاکوں کیئں لڳے، علاقہ تہاکوں کیئں لڳے، کیئں سوہݨا لڳے، پسند ہے کائنی آیا۔ ماشاءاللہ میکوں تاں ٻہوں پسند ہے، ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ اے وسیب ہے جہان پور دا۔ میں محلے دے وچ وداں۔ محلے دے وچ وداں جہان پور دے۔ ماشاءاللہ خوبصورت وسیب ہے۔ روڈاں ہݨ ݙو ویندیاں پئن، اے پتہ کݙے ویندے تے اے کݙے ویندی ہے۔ چلو، اے ڳلی ٻہوں تنگ آ ڳئی ہے، اے توں اڳوں کوئی رستہ ہے تاں مڑ ویندوں۔ ڳلی رستہ اندروں میݙے خیال اڳوں تے بند ہے۔ ڳلی ویندی پئی ہے اڳی تے، میݙے خیال ہے نکل ویسے سامݨے۔ ماشاءاللہ ٻہوں وݙا محلہ ہے۔ میں تاں آکھیں چھوٹا موٹا محلہ ہوسے جہان پور دا۔ اڳوں پتہ ہے مین روڈ نکل ویندے، مین روڈ دے اتے ایہو رستہ۔ چلو ݙیہدوں، میݙے خیال ہے کوئی کالونی بݨدی پئی ہے نویں۔ اے رستہ ویندا تاں اُݙے ہی پئے۔ ہو سڳدے سائیڈ تے نکل ونڄے کوئی امیر ولیج۔ لڳدا تاں نہیں۔ میݙے خیال ہے کوئی دربار ہوسے جیڑھا جہان پور ہے۔ اے ہوندا تاں اللہ والے آلیں دے ناں توں مشہور ہن اے علاقے۔ مین روڈ تے نکل ویسے کوئی رستہ ایݙوں؟ مین روڈ تے، مین روڈ تے۔ چوکھا پور تے اتھوں۔ چوکھا پور تے۔ ہاں ہاں۔ چلو۔ اے شودا سدھا سادہ لمبا رستہ ݙکھیندا پیا میکوں۔ دوستو، اے ہے وے جہان پور دا سکول۔ گورنمنٹ بوائز ہائی سکول جہان پور۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ میݙے پیج، فیس بک دے پیج وکھرا ولاگر تے یوٹیوب دے چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ دوستو، اے محبتاں ݙکھیسو، اے تساں ݙیہدے پئے ہاوے جہان پور دا علاقہ، اوندا میں محلہ ݙکھائم، چوک ݙکھائم۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔